السلام علیکم۔ کیا حال ہے بہن بھائی، ٹھیک ٹھاک ہی ہے؟ کل وی تہاݙے نال میں وظیفے شظیفے دی ڳالھ کریندی رہ ڳئی ہاں۔ اڄ وی ہݨ نماز پڑھی ہے تے انہاں دے ابو دے واسطے او جیڑھا میں تہاکوں کل ݙسیا سورت فاتحہ والا وظیفہ، او وی بیمار ہن نا، میں انہاں تے وی پڑھ کے پاݨی تے دم کر کے انہاں کوں ݙیندی کھڑوتی ہاں۔ علاج وی تھوڑا ٻہوں لڳے پئے سے جیڑھا ساݙے کول تھی سڳدی پئی، تے اے وی پڑھ کے تے دم کریندی کھڑی۔ میں کہ ایندے نال نال اڄ تہاکوں ہک ٻیا وظیفہ ݙسی ونڄاں۔ کوئی میکوں دعا تاں کریسی۔ اے جیڑھا وظیفہ ہے سورت فاتحہ کول علاوہ بسم اللہ الرحمن الرحیم دا وظیفہ ہے نا، اے اس واسطے ہے جی کہ جیندا رشتہ نہ تھیندا پیا ہووے، ماں باپ ٻہوں پریشان ہووے، لڑکی خود پریشان ہووے، تاں اے بسم اللہ الرحمن الرحیم، اے ہر نماز دے بعد 100 تسبیح پڑھݨی ہے ایندی، بسم اللہ الرحمن الرحیم دی، بسم اللہ۔ اے پڑھݨی ہے ہر نماز دے بعد، لڑکی خود وی پڑھ سڳدی، اوندا ماں باپ وی پڑھ سڳدا ہے۔ اے رشتے واسطے بالکل اتنی اچھی ہے نا کہ تھوڑا جیڑھا ٹائم ہوسی، لڳا ہوسی، کجھ وقت، مہینہ، 15 ݙینہہ یا ایویں تھوڑا تھی ویندا ہے، فوراً اچھی جگہ تے اچھے شریف لوگاں دے وچ رشتہ تھی ویندا ہے۔ اساں خود آزمائی ٻیٹھے ہیں، اساں پڑھائی سے، میݙی وݙی بیٹی ہے، اوندے وݙے بیٹیاں ہن جوان، انہاں واسطے وی انہاں دی امی نے کیتا ہے، اساں کیتا ہے۔ ماشاءاللہ شکر ہے انہاں دے اچھے رشتے تھیندے پئن تے تھی ڳئے ہن۔ میں آپ وی ہݨ بیٹیاں واسطے شروع کریندی ودی ہاں، اپݨے بیٹیاں واسطے، کہ اللہ تعالیٰ انہاں کوں وی اچھیاں بیویاں ݙیوے، خدمت گزار، نماز قرآن آلے خدمت گزار ہوون، انہاں دے واسطے اچھیاں ہوون۔ تاں غریب بندے ہی سے، اساں کوئی اچھے شریف ہی سے، اساں کوئی اچھے لوکاں دی ضرورت ہے، اساں خود خاندانی لوگ ہیں۔ تے انشاءاللہ اے بسم اللہ الرحمن الرحیم اے ہر نماز دے بعد پڑھݨی ہے، یاد نال تساں یاد کر گھنو۔ اور خاص طور تے اے رشتے واسطے ہے، جیڑھے بیٹیاں شودیاں ٻیٹھیاں ہن انہاں دے رشتے نہیں تھیندے یا لڑکے ودن انہاں دے رشتے نہیں تھیندے، اے انہاں واسطے ہے۔ اینکوں ضرور اڳوں تے کرے، شیئر کرے، لائک کرے، انہاں کوں ݙساوے۔ تے ساݙے واسطے وی دعا کرے، اساں تہاݙے واسطے دعا کریسوں انشاءاللہ۔ اڳوں وی کوئی نواں وظیفہ گھن کے تے میں تہاکوں پیش کریساں۔ تہاݙی ٻہوں مہربانی۔ اللہ حافظ۔